آر ایس ایس دے سربراہ موہن بھگوت سݨ گاندھی دے موقف کوں ٹھلاندے ہویاں ہندوستانی وحدت دے اتے ہندوتوا بیانیہ اڳے ودھایا ہے۔ ناگپور بھارت دی تاریخ کوں دوبارہ لکھݨے اور ہندوتوا ایجنڈے کوں اڳے ودھاݨے دی ہک تازہ کوشش ہے۔ آر ایس ایس دے سربراہ موہن بھگوت سݨ گاندھی دے اس چروکݨے موقف کوں ٹھلا ݙتا ہے، جس وچ آکھیا ڳیا سا کہ برطانوی دور تھیں پہلاں ہندوستانی یکجا نہ سے۔ بھگوت سݨ اس کوں نوآبادیاتی تعلیم تھیں تشکیل پاݨے آلا غلط بیانیہ قرار ݙتا ہے۔ ناگپور وچ منعقدہ ہک قومی سطح دے کتب میلے تھیں خطاب کردیاں ہویاں موہن بھگوت سݨ بھارت دے بانی کوں نشانہ بݨاندیاں ہویاں آکھیا کہ گاندھی دے 1908 دے کم ہند سواراج وچ پیش کردہ مشاہدات نوآبادیاتی بیانیے تھیں متاثرہ سے۔ گاندھی سݨ لکھیا سا کہ برطانیہ آمد تھیں پہلاں ہندوستان ہک متحد اکائی نہ سا، جیڑھا موقف مورخین دے وچکار وسیع پیمانے دے اتے قبول کیتا جاندا ہے۔ موہن بھگوت سݨ آر ایس ایس دا تاریخی بیانیہ پیش کرݨے دی کوشش کیتی ہے اور دعویٰ کیتا ہے کہ ہندوستان دا قدیم تصور نامیاتی اور فطری طور دے اتے متحدہ سا، جد کہ قومیت دے عالمی تصورات کوں مغربی ساخت قرار ݙیندے ہویاں ٹھلا ݙتا ہے۔ انہاں سݨ مزید آکھیا ہے کہ ہندوستانی روایتی طور دے اتے بھائی چارے دے ذریعے تنازعات حل کردے ہاسے، جد کہ دنیا دے دوئے خطاں کوں تصادم دے ذریعے ترقی پاݨے آلے معاشرے قرار ݙتا ہے۔ اسے دوران انہاں سݨ قوم پرستی دی اصطلاحات کوں بھی تنقید دا نشانہ بݨایا ہے۔ سیاسی مبصرین دا آکھݨا ہے کہ موہن بھگوت دے اے بیان آر ایس ایس دے اس بڑے پیمانے دے اتے منصوبے دا حصہ ہن، جس دے تحت بھارت دے ماضی کوں نویں شکل ݙیݨا ہے، سیکولر بیانیہ کوں کمزور کرݨا اور اقلیتی آبادی دے اتے ہندوتوا مسلط کرݨا شامل ہے۔ اے ڳالھاں اس تنظیم دی اس دیرینہ کوشش کوں بے نقاب کردے ہن، جس وچ گاندھی دے جامع تصور کوں غیر مؤثر بݨا کے اس کوں اپݨے نظریاتی مشن دے مطابق فرقہ وارانہ بیانیے دے بدلݨے دی کوشش کیتی جا رہی ہے۔